السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد لأہلہ والصلاة علی اہلہا ولعنۃ اللہ علی اعدائہم اجمعین۔ اما بعد، قال اللہ سبحانہ وتعالی، بسم اللہ الرحمن الرحیم۔ فلولا اذا بلغت الحلقوم وانتم حینئذ تنظرون ونحن اقرب الیہ منکم ولکن لا تبصرون۔ خدائی سہ ذات پو سی ن٘تی ستروق فیونگے پی وخ سی دے حالات کُن بیان بین چی کسل بیونگید۔ اِنا چا مہ سونگ دیو ژوخ چی، چی زیربا نہ نامی وخ لہ کھیتی ستروق کُن کھیتی کھمچوی کھہ تھونفی وخ لہ کھیتانگ سی ہلتین یود اور نہ کھیتانگ لہ کھوے مدد چی بیانگین یودا، نہ کھو شیکھن پو سی کھوری ستروق فیونگے یودپی شیدے نہ کھو کھوانگ تھقرینگ بیانگین یودا۔ ن٘یسکا بے بس ستروق فیونگ کھن پو سہ اور چھنگ لہ یود کھن پو سہ۔ چنگ ن٘تانگ لہ بیا تھب چی چا مید۔ دے وخ لہ کسل بیونگید، اونہ کھیتانگ پژے سہ تھلے ن٘ی ذات پو دے شخص پو نہ قریب یود، نزدیک تر یود۔ یعنی ن٘ا لہ کھیتانگ پہ تھلے، کھیتانگ پژے سہ سکیتے، کھیتانگ پژے سہ بہتر ن٘ا لہ تھونگین یود۔ ونحن اقرب الیہ منکم۔ دے ستروق فیونگمی وخ سی، دے سکرات الموت وخ سی، یا دے احتضار وخ سی نو یودپو یودپی دے شخص پو نہ دریسے کھیتانگ پہ تھلے ن٘ا قریب یودپی، ولکن لا تبصرون، اما کھیتانگ لہ تھونگما مید۔ مقصد پو موضوع پو چی اِن زیربا نہ انسانی ن٘تانگ لہ دی قیامت ایتو بیا یودپو دیو چھوغو دوائی اِن انسانی فری سوسے، ن٘تی زندگی فچوا یودپی نو سہ دنیا آخرت ن٘یسکے تیاری بیا یودپو لہ موتی ایتوک بیس زیرے ایشن تاکید سوسے۔ موتی ایتوک بیا یودپو لہ چی اِن زیربا نہ، جو چا زیربا نہ دی موت پو سی ن٘تانگ تمام چامن کُن گامی شیدے نہ ن٘تانگ سترونگ سے جقپن۔ دے وو فری نہ موتی ایشن ایتو بیس زیرے۔ ونہ موت پو یقینی دو پتہ لہ یقینی یا چا چی سہ مید انسانی فری۔ ونہ ن٘تانگ لہ غفلت اینو یودپا نہ ن٘تانگ لہ دی چیزات کُن لہ ن٘تانگ لہ ایتو اونگما مید۔ ن٘تانگ غفلتی، ن٘تی دے غفلتی قصو سہ زیرسیدپا دفعہ چی۔ ن٘تی غفلت پو دے حساب چی غفلت اِن نہ۔ دوسے ن٘تی حالت پو جو، ن٘تی حالت پو چی اِن زیربا نہ۔ دو دے شخص پو لہ ژوخ چِک اِن نہ کہ مینگا چِک کھو خچن چِگی، تا دوسے ن٘تانگ لہ ن٘تی دے وو تھونگما یودپی۔ خچن چِگی ن٘تانگ بداسے کھیونگ۔ ن٘تانگ دُونی کھشورین یود، خچن پو وو رگیب نہ بداسے کھیونگین یود۔ شہ چھت چھت ن٘تانگ شورید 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 بیوکسے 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 ملسے لہ تھونما نہ سترانگبُو یا تھون۔ دے سترانگبُو می چھوغو چی زیرے لہ گٹر لین چی، مثلاً 20 فٹی گٹر چی بروسے یو۔ دے گٹر پو بروسے یود، تا نہ دو لہ گٹر پو لہ ن٘تانگ اکھہ چھونگسے تھونما سہ مید۔ رگیب نہ خچن پو ن٘تانگ بداسے ن٘تانگ زا لہ کھو اونگین یود۔ اِنا دے شخص پو بی کھو ژامژے کھوے حالت پو خراب گی۔ کھو لہ یقینی یا موت پو خچنی کھہ چی زیرے لہ ن٘تانگ لوا سہ مید۔ اور خچنی کھہ لہ گوید یقینی۔ دے بی من نہ کھو لہ چی تھونگ زیربا نہ یا پریشانی نو یودپا دے گٹر پو بی اکھہ نہ دے کھہ نہ ہلٹنُو گیس بیوسے سُوک۔ فیرا۔ ونہ کھو دے ہلٹنُو گیس کھہ نہ فیل لہ جُوکسے نہ دے گٹر پِنگ بابس۔ گٹر پہ یار مید تا دے ہلٹنُو گیس پو گبژارے۔ اکھہ چِک دے کھہ چِک۔ یا ہلٹنُو لہ فیل لہ جُوکس کھو، فیل لہ جُوکسے نہ دُوکس، کھو چھون چی ہُوتیرے سونگ۔ یا خچنی تھاکورے نہ بُود۔ دے بی کھہ نہ کھو گب تو ہلتا نہ گب تو چھوغو اژدہا چی کھو سانگ فیسے نہ۔ دے گٹری اوا 20 فٹی گٹری گب تو اژدہا پو کھہ سانگ فیسے نہ دے وخ لہ کھو دو لہ سہ یلے۔ تا اژدہائی خچنی کھکھورے نہ بُودسیدپا، اژدہائی کھکھورے گو یقینی کھو ژامژے فیل لہ کھٹو۔ ن٘تانگ انسان زیادہ زیادہ 5 منٹ، 10 منٹ چی یو اگر کھٹ نا، چلو دے ورزشکار اِن نا یا دے محنت مزدوری بے کھن کُن اِن نا، کھو چھون چی فراقپی نو ان یودپا نا، کھو شاید 20-25 منٹ چی کھو فیل لہ کھٹو۔ دے من نا کھو سہ ینگ بُڑونگ کھیرے گب تو بُوتے گوئی۔ چا زیربا نہ خلتے۔ مگر کھو یو لہ فیل لہ جُوکسے یودپا دے کھہ نہ تس تا کھو کنڈر پو ہلتا نہ ملسا بجی لہ غبول بجی گو فیونگین یود کھو لہ زہر تنگما۔ دو پہ دو پو جِکس یلے۔ دے بی کھہ نہ چی تھوغید زیربا نہ، دے بی کھہ نہ دے ہلٹنُو گیس کھہ لہ کھو فیل لہ جُوکسے یودپی دے ہلتنُو نِ٘یسپو لہ چی مید زیربا نہ چِکپو کشپو بے گی تراتین یود، چِکپو نقپو بے گی تراتین یود۔ تا دے ہلتنُو بیا گو سی تراتفی کھن کھو چھقسے گو یا۔ چھقسے گو کھن اِن، کھو لہ دے بیو ستروق پو سہ ینما مید، چا زیربا نہ کھو فیل لہ جُوکسے۔ دے حالت پِنگ یودپا دیکھہ نہ تا پریشانی ژام یودپا کھو لہ۔ ہرچنی پریشانی چِک گب تو اژدہائی پریشانی نِ٘یس دے غبُول بجی گو فیُون٘ین یود۔ کھو لہ زہر تنگما دے پریشانی خسوم۔ دیکھہ بیا گو سی چی بید زیربا نہ دے ہلتنُو چدے فن٘ید یود دو بجی۔ دی تمام پریشانی گنگمی حالت نہ کھو لیگی نہ کھو سخت فکرے نہ یودپا، اما دے من نہ تھون دے ہلتنُو نِ٘یسکا لہ زبیار سی تھِکسے۔ زبیار سی تھِکسے دے ژُوک، ولے کھو دے زبیار سی زا شروع بیس۔ یلے کسل یا کھو لہ دے گنگمہ بیت۔ زبیار سی تھوبفی کھہ نہ کھو لہ دے گب تو اژدہا پو سہ کھو لہ بجید، دے غبُول کُن سہ کھو لہ بجید، ہرچن پو سہ کھو لہ بجید، یا جُویا دے کشپو بیا نقپو بیا دو سہ بجید۔ چی بین یود زیربا نہ کھو ہُوتے بیاسے مس بیاسے نہ ینگ کھو لہ چنگ سہ فکر میدپا کھو سی زبیار سی کھو سی لدغین یود۔ ن٘تی مثال پو دو اِن لو، دنیائی کھہ یودپی بانی ن٘تی مثال پو دو اِن۔ والا دے ہرچن پو چی اِنسُوک زیربا نہ دو انسانی موت پو اِنسُوک۔ تا مثال کھیونگفی جوانگ کھو سی دیو ن٘دانگ لہ قصے کہانی شکلی نُو کھیونگ مہ نہ اِنمو حقیقت اِن یا دیو لہ یا چِک لہ سہ مین زیربا کھوانگ ینما مید۔ ہرچن پو چی اِنسُوک زیربا نہ ن٘تی موت پو اِن، موت پو ہمیشہ یودپی ینگ، کھو فُوت تنگتا مید۔ اونا دے گب تو گرتو زگو غبُول پو یا دے اژدہا پو چی اِنسُوک زیربا نہ دو ن٘تی قبر پو اِنسُوک۔ دو ن٘تی قبر پو اِنسُوک۔ اونا دے گٹر پو دو ن٘تی موت پو۔ موت پِنگ سہ یا حتماً کھو تھون کھن اِنسُوک۔ اچھا، اونا دے ہلتنُو نِ٘یسپو چی اِنسُوک زیربا نہ دو ن٘تی عمر پو اِنسُوک، ن٘تی نسو اِنسُوک۔ یا نہ ن٘ی عمر پو دے ہلتنُو بی مثال پو اِنسُوک۔ اونا دے کشپو بیو نہ نقپو بیو زیربا نہ کشپو گو نِ٘یمو اِنسُوک، نقپو بیو ژھن پو اِنسُوک۔ دی ژھن پو نہ نِ٘ین پو سی چی بید زیربا نہ ن٘تی عمر پو کھو سی ختم بین۔ ن٘دانگ لہ یا ہسکے مہ رنما ن٘دانگ لہ کبھی لہ یا فارزی مہ رنما۔ لیکن یا بی حساب پو چی بید زیربا نہ یا بی حساب پو ن٘تی موت پو قریب گوین گوید، ن٘تی عمر پو چھمسین گوید۔ کبھی لہ دے ژھرمو نی سہ برتھ ڈے منائی بیاسے happy birthday to you زیر۔ یا جق چی ن٘ئی یا دوست چی کیا تسلیت عرض می‌کنم۔ کھیانگ لہ مہ ژھیر زیرے کھو لہ پیغام تنگس۔ یعنی کھو تعجب بیاس، چی لہ مہ ژھیر زیرے۔ چی پتہ انسانی یوژے عمر رگلسے، چی بیاسے رگل چُوکس ن٘دانگ سی۔ اِنا ن٘دانگ سی یو لیخمو دُوکھے کھہ رگل چُوکسا یا ن٘دانگ سی عمر نسو چِک، یا سال چِک ن٘تی چی سونگ زیربا نہ عمر پینے کم سونگ۔ دو لہ تھد پہ پیچنگ نہ یوتا مید۔ والا دے بیا گو سی چی بید سُوک زیربا نہ کھو چد پو دو سہ یقینی اِن۔ چھتے گو سہ یقینی اِن۔ اور دے گب تو اژدہائی کھکھوری تھونمو سہ یقینی اِن۔ دے گنگمہ یقینی دُوکسے کھو مس بیاسے کھو سی زبیار سی لدغین یود۔ اونا دے زبیار سی چی اِنسُوک زیربا نہ دنیائی مال و متاع اِن۔ دنیائی خدا سی مِنفی نعمات کُن اِن، دیو نی کھو چی گوید زیربا نہ غرق سونگسے کھو لہ دے گنگمہ کھو لہ بجیدے۔ دیو اِن ن٘تی غفلت پو، غفلتی مثال پو۔ وانا دی سکرات الموت، سکر چی لہ زیرید زیربا نہ مست گو لہ زیرید۔ مسکرات یاو فری زیربین، مسکرات دے مست بیا یودپی چیزات، مثلاً شراب دوک یا یو ژوخ چیزات کُن دوک، ہیروئن دوک، دیو قسم کُن دیو لہ مسکرات زیرید۔ دو چا زیربین مسکرات زیربا نہ انسان ہوس باختہ گوے، دی وخ لہ تا پریشانی نو ہوس باختہ گوے۔ وجاءت سكرة الموت بالحق ذلك ما كنت منه تحيد۔ کسل بیونگید، یہ سکرات الموت پو اِن پیا، دیو بالحق، حقیقتاً گنگمہ لہ تھونما یودپی دی سکرات الموت پو اِن پا، ذلك ما كنت منه تحيد۔ کھیانگ یا بی شیدے نہ شورین دُوکپی، دے سکرات الموت پو اِن پا دیو کھری رگیاق داغ یودپی۔ امام سجاد علیہ الصلوۃ والسلام۔ کسل بیونگید، کھوری فیاقپو سی روایت بید، چی روایت بید زیربا نہ، ساعات ابن آدم ثلاث۔ بنی نوع انسانی فری وخ خسوم یود، ساعت خسوم یود۔ التي يعاين فيها ملك الموت، والساعة التي يقوم فيها من قبره، والساعة التي يقف فيها بين يدي الله تبارك وتعالى۔ بس ن٘دانگ لہ ٹق ٹق وخ خسوم یودپی لو، ن٘تی انسانی فری۔ دے ٹق ٹق وخ خسوم پو چی اِن زیربا نہ دیو امام زین العابدینی کسل بین۔ دے ٹق ٹق وخ کُن نہ گما گوے وخ پو چین زیربا نہ ملک الموت کھوے قریب اونگ دے وخ انسانی فری ٹق ٹق پی۔ ن٘تانگ شوقپا دُونُوک ملک الموت اونگما ن٘تانگ لہ تھوبی اِن لو۔ ن٘تی ستروق فیونگما دے فرشتو شق پو ن٘تانگ لہ تھوبی اِن۔ دے وخ پو کھوے فری لیگی نہ ٹق ٹق وخ چِک اِن۔ اور نِ٘یسی ریسی وخ پو زیربا نہ نِ٘یسی ریسی وخ پو انسان قبرِنگ نُو تھونما یودپی وخ پو، دے وخ پو لیگی نہ ٹق ٹق وخ چِک اِن۔ دے وخ سی انسانی سُومیتی وخ پو لیگی نہ ٹق ٹق دوگے اِن۔ ن٘تی سما اکھس کیو حضرت فاطمۃ الزہرا سلام اللہ علیہا فیاقپو سی امیر المومنین لہ وصیت کسل۔ الحمدللہ ن٘تی دوری فری دی رسم رواج پو یود جُودے۔ یا جُو گو ژھن پو ن٘تانگ قبری کھہ دُوکپو دیو، دی روایتی مطابق۔ مثلاً دوسے ایران دُوک یا دوری فری دُوک، دوری گار، دوکھو کھوانگ مید۔ مہ ن٘تی کھوانگ، ن٘تی بلتی کھوانگ اِن نہ سا، چنگ دوکھو مید جو فنگس، بس کپسے نہ فنگسے رونگس۔ ینگ دوکھو گوے چنگ دے بی کھہ ن٘تانگ گو ژھن تا ممکن اِن، بعض دفعہ ن٘تی یار دوست کُن سونگسے کھونی دینی سسٹم چی بیاسے دوکھو بیا ثابت بیو۔ اما دو بی کھہ قبری کھہ دُوکپا یودپی یا قبری کھہ قرآن چی زیرین دُوکپا یودپی سسٹم چی مہ لہ مید جُویا۔ اما ن٘تی دیو چین زیربا نہ دیو امامی کسلی مطابق اِن سُو۔ دو چا زیربا نہ زہرائے مرضیہ فیاقپو سی امیر المومنین لہ وصیت کسل بیوسے۔ یا علی، گو ژھن پو لیگی نہ ٹق ٹق اِن، یری شزدے یانگ ن٘ی قبری کھہ ژھن پو قرآن زیرے شو۔ دیو چین زیربا نہ دیو ن٘تانگ لہ مین نارے نہ حضرت زہرائے مرضیہ فیاقپو کہ کھوری شفاعتی کھہ کل عالم شیعیان امیر المومنین گنگمہ، بلکہ شیعیان امیر المومنین پژے سہ تھدے ہا۔ شیعیان امیر المومنین لہ نہ شفاعت بیو لہ جناب فاطمہ معصومہ ژا کافی اِن لو۔ ن٘تی روایت یودپِن۔ معصومہ قم حضرت امام رضا علیہ الصلوۃ والسلام فیاقپے سترینگمو۔ حالانکہ معصوم مین، یہ جو ن٘تی 14 معصومینگ نُو شامل مید، دے بی نُو یا بی نُو مسئلہ چِک اونگما اِن دے، دوکھے نُو ن٘تانگ دوسے معصوم کُنی قبری کھہ ان٘و سترینگمونگ کھُوتی ایام مخصوصینگ نُو گوا ینمی مین۔ امام رضا فیاقپے ضریح کھہ کھونگ لہ گوا ینمی مین، ٹھیک اِن، باہر کُن لہ دُوکپا ینید۔ یا صحن کُنینگ نُو یا دخونینگ نُو، کمرہ فچوسے یودونینگ نُو دُوکپا ینید، اما ضریح کھہ گوا ینمی مین۔ پاک سونگسے میدپا، غسل میدپا، یا دخو میدپا، خیر وضو چا ضرورت مید، اما کھونگ مثلاً غسل اگر واجب یود نارے نہ دو واجب غسل یودپی وخ لہ کھونگ دے ضریح کھہ گوا ینما مید، لیکن حضرت معصومی ضریح کھہ گوا ینید۔ دو چا زیربا نہ کھو دے 14 معصومینگ نُو شامل مید، اما عظمت پو دے حساب پو کہ کل شیعیان امیر المومنین لہ شفاعت بیا لہ یا رگیالمو ژا کافی۔ گوانہ دو اِنما یودپی دے خوجونی دے رگیالمونی چی کسل بیونگے کہ گو ژھن پو لیگی نہ ٹق ٹق اِن۔ گوانہ دی دخو خسُومی ریسی دخو چین زیربا نہ روز محشر قیامت لہ انسان خدائی سامنے لہ کھو حساب کتاب لہ ژامہ یودپی وخ۔ دی وخ پو لیگی نہ ٹق ٹق وخ اِن۔ چی معلوم کہ ن٘تانگ لہ نامہ اعمال پو ن٘تی ثواب پو گنگسے ن٘تانگ بہشت لہ کھیروا یا گناہ پو گنگسے ن٘تانگ جہنم لہ کھیروا، ژامژے انسانی پریشانی دُوے۔ ولے دی وخ خسُوم پو چین انسانی فری لیگی نہ ٹق ٹق اِن۔ ولے تا دی ٹق ٹق وخ پو لہ اِنا ن٘تانگ لہ چی بیا بیتھق پو چی یو دی ثواب کسل بیونگ۔ معصومینی کسلی مطابق دی مشکل وخ پو ن٘تانگ لہ آسان بیا چی بیاسے ینید؟ چوقپا دونُوک ایمان اور عمل صالح۔ ایمان پو یعنی خدای کھہ ایمان، اہل بیت اطہار، اصول دین، ن٘تانگ خدای شزدے ن٘تانگ گنگمہ اصول دین کھہ ن٘تانگ گنگمی ایمان یود، عقیدہ یود، گیوخسے خدا چِک یود زیربو، خدا عادل اِن زیربو، پیغمبر لک چِک نہ ستونگ 30 ژب جی، یا جو 12 امام اور معاد قیامت بیونگ گنگمی کھہ ن٘تی ایمان یود، دی کھہ ایمان جقپا یودپو، اور دے بی علاوہ عمل صالح من لہ کھیونگما یودپو۔ دیو سونگ نارے نہ چین زیربا نہ دی بی نُو عامل بجی سورہ عصر نُو کسل بیونگسے، إن الإنسان لفي خسر إلا الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر۔ تمام بنی نوع بشر گنگمہ چین لو کھو گمراہ اِن، کھو خساری نُو یودپِن، الا دی افراد بجو یا دی شخص پو کہ کھو چی چوقپا دونُو کھو سی، إلا الذين آمنوا، ایمان کھیونگ، وعملوا الصالحات، ایمان کھیونگ پو ژا کافی مید، عملوا الصالحات پو دے بی کھہ نہ عملوا الصالحات پو ژا کافی مید، وتواصوا بالحق وتواصوا بالصبر۔ دی صفات بجو اگر ن٘تی نُو اوخ نارے نہ، خدای سامہ ذات پو ن٘تانگ لہ دی مراحل کُن گنگمہ ن٘تانگ لہ آسان بے اِن۔ اور نِ٘یسی ریسی دخو چین زیربا نہ دعا بیا یودپو۔ ہمیشہ انسان حالت دعا اِن۔ دو لہ سے ینگ امام زین العابدین علیہ الصلوۃ والسلام فیاقپے دعا چِک دیکھہ ذکر سوز، ومن دعائهم، اللهم بارك لي في الموت۔ مقصد پو ن٘تی بلتِس کھہ دیکھہ خدایا، یا ن٘یا لہ ستروق فیونگما یودپی وخ لہ خصوصاً ن٘تی دے قصیدونگ نِت تنگمی وخ لہ زیریدپا جُو دے۔ امیر المومنین قصیدو دو بہت لیخمو دو چِک اِن کہ ستروق فیونگما بور بے گِس کمینے یود خدا یرین زیربا یودپی دے قصیدو دوسے تنگ تنگ لہ دو مید پو پی ژھرمونی گنگمہ سی یو نِت تنگمی وخ لہ ننگ کُنے نہ تنگ لہ گرومی سمی ننگ کُنے نہ سا تنگ لہ کوتپا ژھرمہ اپی اپونی سی دی قصیدو زیرین چی نِت تنگما۔ وانا یو دعا اِن۔ ن٘تی بلتِس کھہ دیکھہ مید کھہ مید ن٘تانگ لہ عربیس کھہ دیکھہ زیربا یودپو چنگ ضروری مید۔ وانا دی بی مفہوم پو یو اِن۔ خدایا یا ن٘یا لہ موت اونگفا یودپو وخ لہ ن٘یا لہ دی موت پو ن٘یا لہ مبارک پو چو۔ دی بی نُو یانگ سی ن٘یا لہ دی موتی وخ لہ یانگ ن٘ئی مدد بیوس۔ دی بی نُو سکرات الموتی دی مشکلاتی وخ پو بی نُو یانگ ن٘ئی مدد بیوس۔ دے بی کھہ نہ دی بی نُو اونگما یودپی دی موتی کھہ وجہ سی کھہ میُون بے ہوش گوا یودپی وخ سی، دے وخ سی نُو یانگ ن٘ئی مدد بیوس۔ اللهم أعني على غم القبر۔ یعنی قبری دے ٹق ٹق وخ کُنی نُو یانگ سی ن٘ئی مدد بیوس۔ دی حسابی کھہ یا ن٘تانگ سی قیامتی جق لہ دے بی کھہ نہ ن٘تی اعمال حساب کتاب آسان سونگ زیرے دیو دعا بیا یودپو سہ چین، دے بنا دیو سا ن٘تانگ لہ دی فشار قبر دوک یا سکرات الموت دوک، احتضاری وخ دوک، دیونی نُو انشاءاللہ آسانی گوا یودپی دیونگ اسباب اِن، اور دیونی کھہ ن٘تانگ سی عمل بیا رگوس۔ والسلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔